السلام علیکم۔ حنظلہ بلوچ، میں حنظلہ بلوچ صاحب، میں تیکوں پیغام ݙیوݨ چاہنا پیار نال۔ ڳالھ اے، ہݨ تک تیں میکوں مندے کڈھے، میں تیکوں مندے کڈھے۔ ہݨ میں ہی معذرت کرینا، توں ہی معذرت کر گھن۔ لیکن ہݨ میں چاہنا کہ توں آہدیں بھئی مذاکرات کر، دلیل نال ڳالھ کر، میں تیار ہاں۔ دلیل نال ڳالھ کریسوں پیار نال، شیعہ دی ڳالھ کرنی، سنی دی ڳالھ کرنی، کوئی فرقے دی ڳالھ کرنی، دلیل نال پیار نال ڳالھ کر۔ میں مسلمان ہاں، کوئی شیعہ نہیں میں۔ ٹھیک ہے، دلیل نال ڳالھ کر، اوندے بعد پیار نال ڳالھ کر، نہ مندے توں کر، نہ میکوں ݙے۔ اور جیڑھے پک بھیجی پئیں، پک دوبارہ نہ بھیج، ایں نہ کر، ٹھیک ہے، پیار نال ڳالھ کر۔ ہݨ تیکوں میں پیغام ݙیوݨ چاہنا، انشاءاللہ میں وی ہݨ تیکوں نہ چھکیساں، توں وی نہ چھک، آرام نال ڳالھ کر اور مذاکرات دی دوبارہ انہاں دے کرسی تے آ ونڄ، ٹھیک ہے؟ میں تیکوں پیار نال آہدے پیاں، ٹھیک ہے، اور پیار نال، کوئی غصہ کائنی، توں میرا بھرا ہیں، دوست ہیں، ٹھیک ہے، اپݨا ہیں، ٹھیک ہے، تیکوں پیغام ہے، شکریہ۔